ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ته ملنداسين، ڪڏهن ته ملنداسين، ڪڏهن ته ملنداسين. هيء گڏي منهنجي آ، منهنجي عزت آ، منهنجي ڀاء حسن جي مڱ آ. ٻئي هنڌ هن جي رشتي لاء چڙندڙ زبان پاڙئون پٽي ڇڏيندس، پاڙئون! جذباتي نه ٿي دلدار، هو هلي ته آيو آ، ڳالهه وري به پنهنجي رکي ويو آ. هون، ڏسنداسين انهي ڳالهه کي. شهريار خان مون کي گهمنڊ ناهي، جڏهن توهان تي آڱر کڄي ٿي ته مان سر گهورڻ ۾ دير نه ڪريان، پر جڏهن منهنجو وارو ٿو اچي ته توهان وٺو ٻاريون منهن. اهو انصاف ته ناهي. ڳالهائڻ وقت توکي پتو پوي ٿو ته ڪنهن سان ڪيئن ڳالهائبو آهي. مون کي ڪمزور ٿو سمجهين يا ڀاڙيو؟ رئيس، ڀاڙين ڀوڙين سان پنهنجي پوندي ناهي. ڳائيندو آهيان ته مڙسن سان نڀائي وجهاڻان، باقي ٺڙڪ سڙڪ تي پنهنجي اک ئي ڪانه ٻڏي. جيڪڏهن ڪو اچائيندو نه، جهرڪي جهاٽي جي مهمان. ڌمڪي ٿو ڏين سو به مون کي؟ نه ڀوتار نه، غلط نه سمجهه. پوء ٻڌاء نه، جيڪي چوريون ٿيون ٿين، انهن لاء ڪنهن کي چوان؟ آڱر تو ڏانهن ٿي کڄي. آڱر کڄي ته باهه ڪٽي ڇڏيان. ميهار، تو ئي پيرو منشيء جي گهر ڏانهن پهچايو آهي. رئيس، توهان به مون تي شڪ ٿا ڪيو؟ پڪ کي شڪ نه چئو ميهار، منشي چوريء جهڙو آ. ته مان چور آهيان؟ ڀوتار جنهن ڪنهن سان منشيء جي ڀٽ آيل آ، شڪ مون تي ٿا ڪيو؟ جي الزام هنيو اٿئو نه ته پوء ثابت به ڪندؤ، نه ته. نه ته؟ ڀوتار نه ته جهرڪي جهاٽي جي مهمان وچ ۾ نه اچجو. ڀلو منشي مون کي ڪوئي وڃي. خدا حافظ. ميهار! نانگن جي ٻرن ۾ هٿ وجهڻ ڇڏي ڏي. ڀوتار! نانگن جي نڙيء تي لت رکڻ به ايندي آ. فيصلو شام جو آ، تو هينئر ئي کڻي پڳڙ ٻڌو آ فتو. سوير تياري پڪڙڻي آ ڪوڙي. مڙس ماڻهو ٿي ڳالهائجانء، متان ميهار فيصلي ۾ ماري وڃئي ۽ تون وائڙو ٿي هارائي موٽين. بابا، مون اعجاز کي چيو آ، دڪان بند ڪري فيصلي ۾ پهچي ويندو. نه پهتو ته به خير آ، هڪ ڦتون لکان جا مٽ. ماڻهي وانگر مڱ ناهن وات ۾. هه هه، چئين ڇا ٿو؟ ڪوڙيء جو وات ۽ مڱ، ڪوڙيء جو آواز ڪوهن تائين وڃي ٿو. ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ، نه ڪي ڊاهڻ، ها. ڇوڪري، اهو ڏس ته ڪير آ در تي؟ مان به آئيني تي پنهنجي پڳ جا ورق پيا ٺاهيان. آئينو ته ڀڄي پيو، پاٽ ۾ پاڻي وجهي ڏي، انهي ۾ منهن ڏس. ها ها بس ڪر، توکي ته آرام ايندو ئي ڪونه، اجايون ڳالهيون ٿي ڪرين. تون جنت آهين؟ جي ها چاچا. هي چاچا ته نه چئو، منهنجي مڇن ۾ ڪو اڇو وار آهي؟ سهڻي ته تون ننڍي لاڪون هئين، ايڏو جلدي وڏي ٿي وئي آهين. تون آهين ڪير؟ منهنجو نالو صالح آ، منهنجو ڪچي ۾ ڳوٺ آ، اڳي مان توهان جي پاڙي ۾ رهندو هوم، آيو آهيان فتح ماما سان ملڻ ۽ هاڻي ته مان روز به ملڻ ايندس. ڇو؟ هي جي جنت ملي نه ته پوء مومن کي باقي ڇا کپي؟ وڦل نه، ترس هتي ته مان بابا کي ٻڌايان ٿي. هي تون چوين ته مان سال تائين بيٺو هجان. ڌيء، ڪير هيو در تي؟ بابا، ڪو صالح نالي سان توسان ملڻ آيو آ. وٺي اچينس ها نه. غير مرد کي بنا اجازت اندر وٺي اچان؟ تون نٿي سڃاڻيس. خير، مان پاڻ ٿو ڏسانس. سوچ سڻي، دروازي جو تالو ڀڃي مينهن اچي اسان جي گهر بيهاري اٿئي. وري ڪوٽ ٽپي اندران ڪنڊي ڏيئي مينهن بيهاري واپس ٽپي ويا آهن. پهريون صفا چٽو اسان جي کڙهه تي اچي بيهاريو اٿن. بابا، رات دير تائين ته جاڳياسين پئي. ها، مان به ته گهر هيس نه. جي بابا. مينهن ڪير ٻڌي ويو آ ۽ سوچ ته ڇو ٻڌي ويو آ؟ الائي بابا مان ڇا ڄاڻان. اهو ڪم ظرف ميهار آ جيڪو مون کي ڪمزور ڪري بدنام ٿو ڪرڻ چاهي. هوندو بابا. هوندو نه آهي. رئيس کي چوينس نه بابا. مصيبت اها آهي ته رئيس ڪجهه نه ٿو چوي، پاسو ٿو کڻيس. ڇو ته؟ الاء جي ڊڄيس ٿو يا ٻي ڪا ڳالهه آهي. ٻي ڪا ڳالهه نه هوندي، ڊڄندو هوندس. ڊڄندو هوندس، مڙس به آهي ڪنڌار، سو رئيس ڊڄندو هوندس. منهنجي نه اوڪڙ ۾ اچي ته مان ڪڍانس ٽائر ڏيانس ٽانڊا. حاجران ڌيء، مان ته ڳنڍڻ ٿي چاهيان، پڻهين جو ضد تي بيٺو آ. چاچي، مون کي ڊپ ٿو ٿئي. ڪهڙو ڌيء؟ ته منشي مراد جو ڄار مضبوط نه ٿي وڃي ۽ مان ان ۾ ڦٿڪي ڦٿڪي مري نه وڃان چاچي، مون کي بچايو خدا جي واسطي. منشي مراد ڇو ڄار اڇلائيندو؟ ڇا ٻڌايانء چاچي؟ نه ٻڌائيندينء ته پتو ڪيئن پوندو؟ چاچي، منشيء جي نيت خراب آ. مون سمجهيو ڪونه. چاچي نصيبان، منشي ڪنهن طرح سان منهنجي ٻانهن وٺڻ جي سازش ۾ آ، پر بابو سمجهي ئي نٿو. ڇا؟ ڪڏهن.